السلام عليكم ولاد بلادي، ان شاء الله تكونوا بخير وعلى خير. ماذا بكم تبارطاجيو الفيديو هذه لو غران ماكسيموم. ماذا بكم تشوفوا معايا الفيديو واش داروا ولاد ولا الرعيه لي سوجي تاع محمد السادس. ماذا بكم s'il vous plaît partagez le grand maximum pour les franco-algériens, pour les DZ داخل الجزائر برا الجزائر, c'est très urgent. Ils sont en train de voler notre patrimoine. C'est notre patrimoine. Des voleurs, de sans dignité. Je suis un être Alors, شفتوا المهزله خاوتي اللي صرات؟ شفتوها في اليونسكو, داخل اليونسكو, c'est au niveau de l'UNESCO, hein. Ce qui s'est passé, c'est très grave. C'est très grave. Ça veut dire on n'est pas protégé, hein, on est sur le sol français et encore pire, à l'UNESCO. Ça veut dire qu'on n'est pas protégé. Ça veut dire que les Algériens aujourd'hui, ils sont ciblés par des Marocains. حاشاكم des Marocains. بكري وين كنتوا؟ كي كنا نروحوا نشرو القفطان من المارشيات اللي يقول لك هذا المنصوريه تاع المغرب بالتقشيطه، القفطان ديال المغرب جاي من المغرب وحر، وين كنتوا؟ الرئيس عبد المجيد تبون, هذه الرساله راهي ليك. حنا اوني دي زد, اوني دي الجيريان. دونك خوتي العزاز, لي دي زد الحرين الجزائريين الحرين اللي راكم هنا, لازم نديروا شكوى رسميه جماعيه. بورتي بلانت اوفيسيالمون. هاد الناس خلاص, هذيك تاع خوتنا ولاس طومبي ما كاش لاس طومبي, يا با لاس طومبي. لازم دركا تجي تدنا ليا نرجعك عند حدك, سي كوم سا. تحياتي المراركه. هكا ديما يعتل هكا ديما هكا ديما